تاج دار کائنات علی السلام موج فرماون ژندروار ہند دپن ژندروار ہند تہجد وقت آرام ترت اما گنودگی گئی تاری امام قسطلانی فرماون ام سند حجر پاکس پہ درو دیوار اور کیا گو دپن ہورن جمع تھائی بڑ پہ نہ محبت بہ گا رخصت بات ہورن جمع تمو لوگ حال کت کر مگر آمنا ون مے تر ہور کن نظر مے وچ آسمان تمام تارک زن نازل گچان زون یت سیت گمان گو یم بین سنس حجر پاکس مگر مے وچ یم ہند ہند گت کر چراگا کر خدا یس طاقت تھی پانچ وہر پیو رود رحمت باران مگر سیت ون دپان صبح یل مکہ نبر درائی یمو وچ اونٹن سنزن زنگن سم گاس کھوتمت سر سبزو شاداب گو نا آز کرتن سان دل تل ون تاجدار کائنات موج بیان کرن میانو جوانو کھادو نا زائی لیوکھمت پانچ علامہ مشتاق احمد خان صبن پانچن ہند تذکر کورمت لکھن زی ہسا امام برزن لکھن زی حضرت مریم تو حضرت آسیہ گو بی مشتی آسیہ تو حضرت مریم علیہ السلام بوزو وی سہ مے عرض کریں دپان یام یم آئے آمینا یمو کیا کور مے دوپ مکھ کم انٹروڈکشن گو معلوم یاد گئی ات سی ووک بس پھرونس وقت کس ظالم بادشاہ سن خاندار ناو چھم آسیہ ہے ونس بس وقت کس بڑس بار پیغمبر سن موج ناو چھم مریم تس اس ناو عیسیٰ علیہ السلام یام یمو دنوائی وی تعارف کرنو یور کیا کرنے آئیو تو بنائے آمینا ونکن گاش رائی خدا یت کائنات اس آہا گاش رائی تن میون خدا یت جماعت اس دبنیز ونکن گاش رائی خدا دویمین الفاظن مزوان بو منڈن ہند بوزن وو یتیمن چار کرن وول جانورن ہند فریاد بوزن وول آمینا نبی تشریف عالمک تاجدار تشریف اد تھی کیا کرنے آئیو دون آئی ام سی دائ تون کرنے آمینا ونان یمو تل جام ناز مے تھود اک ترو اندر ات ات اندر دیوان میانے شکمس بڑ ون سبحان اللہ اول العظم خاتون تھا خدمت یہ سیری ام لوگ پھاج دون اما بیاکا وچ مے امو کر میان دندان مبارک یل ات من مے تراون ام دد کاتر مے باسو ماچ کھوت مدور نا نا بڑ ون محبت سیری مگر مے باسو دد کھوت سفید لوکمت یور جنتک یام یمو مے دد کتر وی ہلکہ نازس آخر کت لاسٹ وی مہ گھو تھی پریشان لاسٹ کت یام یمو مے ہلکہ نازس یم دد کتر ترائے آمینا ژے کیا باسو مشکات شریف روایت دپان فخرج منی نور بڑ پہ مگر یت پہ بوس بہ تیوت اگر یت کان نہ مانن وول آس ملا سہ گھس مان تہذ ام سبحان اللہ سید اللہ دپن فخر جمنی نور عدالی قصور شام یا مے یم دد کتر بون بون وال میان شکم مز پیو شکم پاک مز پیو تیوت نور تھن یمس یوت نور اس روشنی اس پرتا اس مکہ میں رہ کر میں نے 300 میل دور ملک شام کے سارے محلاتوں کو روشن پایا